السلام عليڪم ناظرين ميهڙ کان محمد علي شيخ جي رپورٽ ڏيندا هلون نيشنل پريس ڪلب ميهڙ پاران جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جوش جذبي سان ملهايو ويو. سنڌ جي مشهور نعت خوانن، دعوت اسلامي جي علماء ڪرام سميت سماجي اڳواڻن، وڪيلن، معزز شهرين، صحافين جي شرڪت، حضور صلي الله عليه واٰله وسلم جن جي آمد جا زوردار نعرا، گلن جي ورکا، آيل مهمانن کي اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. نيشنل پريس ڪلب ميهڙ جي صدر عبدالرحمان قمبراڻي، چيئرمين محمد علي شيخ، سرپرست doctor Ilahi Bakhsh Chandio, general secretary Abdulghani Mirani, Awaz T V جي رپورٽر منظور مهيسر، سينيئر نائب صدر غلام حسين پنهور، سيڪريٽري عبدالغفار شاهاڻي، خزانچي Ali Dost Khoso, joint secretary Mir Sabir Kolachi, editor Sudhir Chandio, information secretary Sarang Jhatial, Shahid Mahesar پاران نيشنل پريس ڪلب ميهڙ ۾ هڪ شاندار جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جوش جذبي سان ملهايو ويو جڏهن ته محفل ميلاد ۾ مهمان خاص دعوت اسلامي جي مولانا عبدالحفيظ عطاري نگران مدني چينل نشريات پاڪستان هو. ان سان گڏ دعوت اسلامي جي اڳواڻن رفيق احمد عطاري، محمد صابر عطاري، علامه مدني حنيف عطاري، علامه مدني مظفر رضا عطاري، حاجي شاهد عطاري، وحيد احمد شيخ عطاري، مشهور نعت خوان ثناء الله سومرو شرڪت ڪئي. ان موقعي تي علماء ڪرام خطاب ڪندي چيو ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ اڄ نيشنل پريس ڪلب ميهڙ جي دوستن شاندار پروگرام ڪيو آهي، اهڙا پروگرام هر مسلمان ڀائرن کي ڪرڻ گهرجن، جڏهن ته ملڪ جي سلامتي لاء دعاء خير گهري وئي. نعت خوانن نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ نعتون چئي محفل کي جهومائي ڇڏيو، جڏهن ته محفل ميلاد ۾ سياسي سماجي تنظيمن جي اڳواڻن، يونائيٽيڊ يوٿ الائنس جي چيئرمين ايڊووڪيٽ شير علي چانڊيو، صدر advocate Muhammad Ali Kandhro, senior vice chairman advocate Liaquat Mehboob Depar, advocate Wilayat Tewono, advocate Ranjhan Khan Chandio, Sindh Mallah forum جي صدر محمد پنهل ملاح، ڪلاٿ مرچنٽ جي اڳواڻ نصرالله ڀٽو، خان بهادر قمبراڻي، اڳوڻو چيئرمين محمد علي چانڊيو، نوجوان سوشل آرگنائيزيشن جي اڳواڻن سارنگ جھتيال، عبدالحميد مهيسر، پي پي هاري ڪاميٽي جي نائب صدر ذوالفقار علي سمو، هدايت الله کوسو، رسول بخش پتوجو، لياقت علي شيخ، نزاڪت پاهي سميت وڏي تعداد ۾ معزز شهرين شرڪت ڪئي، جڏهن ته آيل مهمانن کي اجرڪن ۽ گلن جا هار پارايا ويا ۽ سندن مٿان گلن جي ورکا پڻ ڪئي وئي.